بلوچی کسہ، تپاکی۔ انچو گوشنت کہ یک ملکے ءَ دو کٹم بزاں خاندان یک زمینے ءِ سرا اڑ اتنت۔ دعوا انچو مزن بوت کہ دوئیں نیمگ ءِ مردم پہ کشت ءُ کشار ءَ رستنت ءُ یک خاندانے ءِ مردمے کشگ بوت۔ دومی کٹم ءِ مردماں وت ماں وتا نشت ءُ شور کت کہ مارا وتی مردم ءِ بیر گرگی انت۔ پرے ہاترا برات، ناکوزتک ءُ دگہ نزیکیں وارث ہور بوتنت، وتی اولاک ءُ توشگ اش زرتنت ءُ پہ ہون ءِ بیر ءِ گرگ ءَ ہما بازار ءِ نیمگ ءَ رہادگ بوتنت کہ اودا آہانی ہونی دار جاہمنند اتنت۔ نیمروچ ءِ وہدا دمش برت ءُ یک ڈگارے ءِ سرا داشتش کہ اودا یک پیرمردے وتی ڈگارانی سرا کار کنگا ات ءُ نزیک ءَ آئی ءِ کڈکیں لوگ ظاہر ات۔ آہاں وتی اولاک ڈگار ءِ نزیک ءَ بستنت ءُ پیرمرد ءِ گورا اتکنت۔ پیرمرد گریبے ات، دگہ وراکی چیزانی گنجائشی نیست ات، کمیں ناہے آورت ءُ مساپرانی دیما ایر کت۔ اے ناہانی تہا ہم چیزے شر ات ءُ چیزے پون ات۔ وہدے مہماناں ناہ ءِ ورگ بندات کت، تہ پیرمرد کہ نزیک گورا نندوک ات، آئی ءَ دیت کہ چرے مردماں ہر یکے ءِ جہد ہمیش انت کہ شرتریں ناہاں دومی ہمراہ بوارت۔ یکے ءَ ہما شریں ناہ دومی ءِ دیما داتنت، دومی ءَ سیمی ءِ دیما داتنت۔ ہمے پیما آہاں ناہ ءُ آپ وارت ءُ ہلاس کت۔ ہمے درگت ءَ پیرمرد ءَ چراں جست گپت کہ شما کہ چو پرسلاہ ات، پہ ہیری روگا ات؟ ہما مردماں پسو دات کہ ما انچیں کارے ءَ روگا ایں کہ باید ما مگوشیں، بلے تو کہ پہ ما نیکی کتگ ءُ چہ تئی وڑ ءُ پیما ما زانیں کہ مئے راز ڈن ءَ در نئے۔ ما ترا وتی ہالاں دئیں کہ ما فلاں بازار ءَ روگا ایں کہ وتی دعوادار ءَ چہ وتی بیر ءَ بگریں، چیا کہ آئی ءَ مئے مردمے کشتگ۔ چد ءُ پد آہاں پیرمرد اجازت کت ءُ دیم پہ ہما بازار ءَ رہادگ بوتنت۔ وہدے بازار ءَ سر بوتنت، چہ وتی داشتگیں چاروگ ءَ سہی بوتنت کہ آہانی ہونی دار پلاں جاگہ ءَ شتگ ءُ اینچو رند واتر بیت۔ اے مردماں آئی ءِ سر بست ءُ وہدے ہما مرد اتک، آہاں آئی ءَ را جت ءُ کشت ءُ پشت مان دات ءُ دیم پہ وتی جاہ ءَ رہادگ بوتنت۔ واتری ءَ پدا ہما پیرمرد ءِ گورا داشت ءُ دمش کت ءُ آئی ءَ را ہالش دات کہ ما وتی بیر گپتگ۔ دمانے ءَ پد دیم پہ وتی جاہ ءُ میتگ ءَ راہ گپتنت۔ چیزے ماہ گوست، پیرمرد وتی ڈگارانی سرا گوں وتی کاراں گیڑ ات کہ دیتے کہ دگہ ٹولی ءِ مردم اتکنت۔ آ اشانی گورا شت ءُ آہانی دیما ہم ناہ ءُ آپ ایر کت۔ وہدے آ ناہ ورگا اتنت تہ پیرمرد ءَ دلگوش کت کہ ہر مردم ءِ جہد ہمیش انت کہ شرتریں ناہاں وت بوارت۔ وہدے آہاں ناہ ءُ آپ وارت ءُ روگا لگتنت تہ پیرمرد ءَ جست کت کہ شمارا ہیر انت کہ پرسلاہ ءُ اشتاپ ات؟ آہاں پسو دات کہ مارا ہونی انگہے سرا کپتگ ءُ ما وتی بیر ءِ گرگا روگا ایں۔ پیرمرد ءِ دپ نہ اوشتات ءُ گوشتی، منی سلاہ اش انت کہ شما مرو ات۔ آہاں جست کت، پرچا؟ پیرمرد ءَ گوشت، من زاناں کہ شما وتی بیر ءَ گپت نہ کن ات ءُ گیشتر تاوان گندے۔ آ مردم پرے ہبر ءَ نہ وش بوتنت۔ پیرمرد ءِ گپے کمار نہ کت ءُ دیم پہ وتی ہونی دار ءِ بازار ءَ راہ گپتنت۔ نہ کنے کہ اشانی دعواداراں چہ ساری ءَ ہمے مردمانی یک وارثے ءَ اشانی نیت ءُ سوڑگ ءِ ہال داتگ ات۔ آہاں چہ ساری ءَ وتی سر گپتگ ات ءُ وہدے اے مردم ہما بازار ءَ سر بوتنت تہ آہاں چہ وتی سنگر ءَ آہانی سر ءَ تیرگواری کت ءُ چراہاں دو مردم کشگ بوت۔ اے مردماں پہ مشکلے وتی مرتگیں مردمانی جون چتنت ءُ واتر بوتنت۔ واتری ءَ وہدے پدا ہما پیرمرد ءِ ڈگار ءِ گورا رستنت تہ پیرمرد ءِ گورا شتنت ءُ چرائی ءَ جستش کت کہ تو چونیا زانت کہ ما وتی بیر ءَ گپت نہ کنیں ءُ گیشتر تاوان بار بیں؟ پیرمرد ءَ پسہ دات، من دگہ پیما نہ زانت، بلے من دیت کہ چہ شما ہر یکے ءَ لوٹت کہ شرتریں ناہاں وت بوارت۔ چریشی ءَ منا سما بوت کہ شما وت ماں وتا دوست ءُ تپاک نہ ات۔ پمیشا من زانت کہ وہدے پہ ناہ ءِ دانگے ءَ شما یکے دومی ءِ ہیالا نہ دارے، گڑا چشیں بلاہیں مہمے ءَ چون سوبمند بوت کنے؟ سوج۔ اگاں کسے لوٹیت کہ دنیا ءَ سوبمند بہ بیت ءُ وتی مقصد ءُ متاہاں دستا بیاریت، گڑا اولی ءُ مستریں لوٹ اش انت کہ وت مہ وتا دوست ءُ تپاک بہ بیت۔ اے قصہ ءِ بنی لیکہ محمد عظیم واجہ مزار کہ بحرین ءَ نندوک انت، آئی ءَ داتگ۔ ءُ اے قصہ چہ بلوچی ءُ دگہ زبانانی درچتگیں ڈیہی قصہ کتاب ءَ زورگ بوتگ کہ ایشی ءِ ساچ ءُ شون غلام فاروق بلوچ انت ءُ پٹ ءُ پول ماجان فاروق ءُ ماہین واحد انت۔ اے کتاب 2023 ءَ چاپ ءُ شنگ بوتگ کہ ایشی ءِ شنگکار انت پٹ ءُ پولی ءُ لبزانکی گل تربت۔ ہسٹری میکر بلوچی۔